حضرت علي جي نبي سائين سان عشق جي هڪڙي ڳالهه پوء بس. صحابه جو ميدان آ. نبي ڪريم علي المرتضيٰ کي سڏ فرمايو، علي هيڏي آ، جيء جا حبيب، جي دلين جا طبيب. سهڻي نبي عصر جي نماز پڙهي ڇڏي هئي، درگاهه غوثيه راڻي پور تي اچڻ وارو منهنجا محبوب عصر جي نماز کان پوء ڪڏهن سمهندا نه هيا، آرام نه ڪندا هيا، ٻپهريء کان پهريان قيلوله فرمائيندا هيا. حضرت علي المرتضيٰ شير خدا صحابه جي ميدان تي آيو، عجيب اتفاق آ، هونء نبي ڪريم آرام نه فرمائيندا ها، عصر جي نماز کان پوء فرمائين پيا، علي ويهه، اڄ تنهنجي هنج ۾ مان مديني جو مير آرام ڪيان، منهنجي محبوب کي امتحان وٺڻو آ عشق جو، علي واقعي سچو عاشق آهي يا نه، حضرت علي عصر جي نماز ڪانه پڙهي آ، منهنجي محبوب جي فرمان کي ٻڌي ڪري چئي ٿو دلبر لبيڪ مان ويهان ٿو، منهنجي هنج ۾ توهين آرام ڪيو. حضرت علي جون اکيون سرڪار جو چهرو آ، جيئن غار ثور ۾ منهنجا محبوب ابوبڪر صديق جي هنج ۾ آرام پيا ڪن، ائين صحابه جي ميدان تي حضرت علي المرتضيٰ جي هنج ۾ آرام ڪري رهيا آهن. پراڻا سائنس وارا چون ٿا پراڻا سج چوٿين آسمان ۾ ٻڌجو سج چوٿين آسمان ۾ ۽ جيڪي آسمان آهن آسمان اي آسمان خود حرڪت ڪن ٿا متحرڪ پراڻا جيڪڏهن انهن جي ڳالهه کي مڃيو وڃي ته منهنجي محبوب کي ايتري طاقت آ، ٻڌجان علي المرتضيٰ اکين ۾ لڙڪ هن، سائين پيا فرمائن، علي ڇا ٿيو آ، حبيب سڄي زندگي منهنجي نماز قضا ڪانه ٿي آ، علي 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 ڪرڻ وارا نماز ڪونه پڙهي، ڀنگ جي ڪونڊي تي اٿڻ جي لا تيار ناهين، خدا جي حبيب کي ناراض بنائي، وات تي شراب چڙهيو پيو آ، سڄي رات بدڪردارن ۾ گذاري، سڄي رات زنائن ۾ گذاري، توکي علي سان ڪهڙو ڪم آ؟ اڙي علي جا نوڪر هن، هي اهل سنت و جماعت وارا، جيڪي اٿندي به قرآن پڙهندا آهن، سمهندي به قرآن پڙهندا آهن. حضرت مولا علي پيو چوي، او منهنجا حبيب! ننڊ عطا فرمائي آ، منهنجي نماز قضا ٿي وئي آ. سائين فرمائن، ها علي! ڀلا نماز قضا ڪري پڙهه. منهنجا محبوب ٿا فرمائن، او علي! ويجهو آ، اللهم ان عبدک عليا في طاعتک و طاعت رسولک فاردد عليه الشمس. او منهنجا محبوب رب! علي تنهنجي طاعت ۾ هو، تنهنجي رسول جي طاعت ۾ هو، اڄ سج کي موٽاء، تنهنجو علي ادا ڪري نماز پڙهندو. حضرت اسماء بنت عميس پئي چوي، خدا جي عزت جو قسم آ، سوين هزارين صحابي بيٺا آهن، سرڪار جي طاقت ته نهار، چئن آسمانن جي مٿان واري سج کي منهنجي حبيب هڪ پلڪ جي اندر موٽائي ڏيکاريو آهي. سبحان الله. ڀلا جديد سائنس ڇا ٿي چوي؟ جديد جديد چئي ٿي ته زمين هلي ٿي. ٻڌو ٿا اسان جو مذهب ڪونهي. امام احمد رضا فتاويٰ رضويه ۾ رسالو لکيو آهي ته نه زمين ساڪن آهي سج هلي ٿو. سائنسدان ڇا ٿا چون؟ زمين هلي ٿي، ڪيئن ٿي هلي؟ اوڀر کان اولهه ڏي، اوڀر کان اولهه ڏي، معنيٰ سج جي چوڌاري. سرڪار جي طاقت ته نهار، هيڏي ساري زمين هيڏو تحرڪ وٺي وئي، چري وئي. تنهنجي ۽ منهنجي نبي اشارو ڪري ان چريل زمين کي فرمايو ته موٽي آ، اڄ علي قضا ڪري نه، اڄ علي ادا ڪري نماز پڙهي ڏيکاري. سورج الٽي، پائون پلٽي، چاند اشاري سي هو چاڪ. مڇون ڪوڙيو، ڏاڙهيون وڏيون رکيو تون نبي ڪريم جي نالي ٿو چوين ته حضور کي طاقت ناهي. چئي ٿو سورج الٽي، پائون پلٽي، چاند. اشاري سي هو چاڪ. اري انڌي انڌي جاڳجان انڌي نجدي ديک تو قدرت رسول الله ڪي. تجهه ڪو اور جنت سي ڪيا مطلب اي منڪر دور هو ڪيونڪه هم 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 راڻيپور وارا هم رسول الله ڪي جنت رسول الله ڪي.